ليلة المبيض شمايا بيشايا آدم شايا شوتي العبرنا ألو أبدركي ما خلامت دينا خذي مسوي وجاكولي خلبنا خطيق الديرك ألو أسررني ولما ندير جبال كلمني خداني شايب لين برخودينا يخلق له يسوي ثانين ألو أزوزاني مدخلوا كبير كيلو شكو بخشي خلاني ذكر بلاد مشان سركاني كا أخلاق أنوزماني أبي شوني ما خلاص شوني خورد من ذلك شكو شلا خلاني مشان شايب للكيف لو أبي سيراني أبي شو بيشي موكلي خوردوني وكذابش بگو خالات نزانه که دو که کنه مشان سکانی کا اخلاق کا انوزمانی بابا امکان که بچه ناما که دو که کنه مدا جخوال آدم قاد که برخوال دمی لوحافی ادرانی بیعتب لولمی لوحال بیدری یا خیر هايلو لمن هايلو المعانا هايلو لمن لو عامل بيدري يا خي أذو بينا يا زرا يا عبد يا شيخ مش هسوي ما كان يقول كل ما فات لي أخذ الزور فأنا ذلك لو أنا تبين سبب لي أنا مش تبغى نقول كل يوم قولي ما كمل شابه أذا بيته خذي كذا سجى زخا أخلو شو أبي بخاطر میگم نومرتون میشم نگو شامل و شامل که عجب الله شامون که از خانگولی اخلاق المعانیه خواهد جخیلی خودی را تلمه رجای برمال مالات را عجب سرم ما مارخیل برمال تزیه بگو فرو دلانی و تمام دستیم میگم روی باوی شملا کاشوری شملا کاشوری بسوت مال علی خلمه گلو نشوتی آخرو آل باشی بگو خیزا بیباوت نزاری مال علی خلمه زوابی راحت بیا جحبان خدا ببسه فقط علی ثانی آخرو آوان تنی عبد دست تبین تباو شوتی آنزاری در وقت احسان محمد بگی رابی راه نبی آسزاده خوزگی خویی ارسازده اگر بیاد خوبی دعوا کنیم یا تباق ملبت حد الله حدی حمزو لشهود یا شقا که گو ما که برگلو به اسمه شقا ما لشهود دعوانا بلاغرا الوان نواتي خايلو لمن